راكم حبوبات؟ ان شاء الله تكونوا بخير وبصحة جيدة. اليوم جيتكم فيديو جديدة. هاد la vidéo راح يكون متعلق بأربع منتجات للعناية بالبشرة، انا شخصيا اشتريتها عدة مرات ونستعمل فيها، واستعملتها وعاودت اشتريتها مرة أخرى لأنها كانت بالنسبة لي منتجات رائعة وأفادتني. قبل لا نعرفكم على هذه المنتجات فقط نذكركم أنكم تشتركوا في القناة بالضغط على زر subscribe الموجود تحت الفيديو، هذاك الزر الأحمر، مع تفعيل الجرس باش هكاك يوصلكم كل جديد تاعي و même حتى القديم. وما تنساوش تحطوا لي like للفيديو مع تعليق مشجع. اذا حبيتوا تشوفوا هاد المنتجات اللي راني نستعمل فيها وراح ننصحكم بها، فقط كملوا معايا la vidéo حتى للاخر. اول منتج راح نعرفكم عليه هو الشب المعطر. الشب المعطر بالنسبة لي منتج لازم يكون معي دائما، راني ما نستغناش عليه نهائيا في العديد من الخلطات، وهو غني عن التعريف. هو مضاد للتعرق وأيضا صالح لعدة خلطات، منها التبييض المناطق الحساسة والمناطق الخشنة في الجسم والداكنة أيضا. البنات إذا حبيتوا تتعرفوا على الخلطات اللي راني نستعملها بالشب المعطر فقط كتبوا لي في التعاليق. سعره راهو يكون من 5000 حتى 10000، لا أكثر ولا أقل. وأنا عندي في هذا اللون شب معطر في اللون الأخضر، وهو كاين في العديد من الألوان، مش بالضرورة تشرو اللي أنا نشريه. وتاني منتج هو ماء الورد. ماء الورد كنت درت لكم عليه فيديو خاص وعطيتكم بزاف الفوائد تاعو. اذا حبيتوا تشوفوا la vidéo راح نخليه لكم في صندوق الوصف او حتى توجدوه في قائمة الفيديوهات في قناتي. انا شخصيا ما نستغناش عليه لانه عنده فائدة كبيرة بالنسبة ليا. فقط البنات اذا حبيتوا تشوفوا الفيديو ارجعوا شوفوه لانه حقيقة فيه بزاف فوائد وذكرتكم بها، ونتمنى انكم تشوفوا la vidéo. ثالث منتج نستعمل فيه هو هذا ال gommage من روك. هو مقشر للوجه وأيضا للجسم، يعني في مناطق محددة في الجسم. الصنع تاعو كان من الفواكه وعنده رائحة روعة، وحتى انه يساعد على التبييض. السعر تاعو يتراوح ما بين 15000 حتى 20000 او 25000، لا اكثر ولا اقل. هو في متناول الجميع، وننصح بنات انهم يكون معاهم. ومن الاحسن انكم دائما تقشروا البشرة تاعكم لانها تاع تتعب اذا كان اهملتوها. وهذا المقشر بالنسبة لي مقشر رائع وننصحكم به. وهادو هما المناطق اللي يصلح انه يستعمل فيها، المناطق الحساسة والوجه. فقط تحطيه على المنطقة وتدلكي جيدا مدة 3 ثواني لا أكثر ولا أقل، وتغسلي المنطقة اللي استعملتيه فيها. منتوج رائع ومستحضر، عنده فوائد كثيرة، وننصحكم يا البنات انه تشروا من هاد النوعية او من هاد الانواع تاع les gommages، لانها تاع صح تساعد البشرة تاعكم على التبييض ولا حتى التقشير، وتعطيكم حتى راحة نفسية. واخر منتج كان معايا اليوم هو زيت جونسون. زيت جونسون bien sûr نعرفوه كامل ونعرفوا الفوائد تاعو على الاطفال، فما بالك بالنسبة لينا احنا البشرة تاعنا شوية قاسية ويعني عندنا معاناة كبيرة معاها. بنات، زيت جونسون يستعمل في العديد من الخلطات وعنده فوائد كثيرة للترطيب، للتبييض، وحتى لاستعماله كمزيل للشعر الزائد في الجسم. فقط إذا حبيتوا تعرفوا واش الخلطات اللي راني نستعملو فيها، ما عليكم غير تكتبوا لي في التعاليق، واذا حبيتوا ندير لكم review يعني فيديو خاص عليه كتبوا لي تاني في التعاليق. السعر تاعو يدير 35,000 وراهو منتج او مستحضر رائع. بنات، نتمنى انه الفيديو تاع اليوم يكون عجبكم ويكون افادكم، وطريقة التقديم تكون ايضا عجبتكم. اذا عجبتكم فقط اكتبوا لي في التعاليق باش نكرر هذه الطريقة في تقديم الفيديوهات تاعي. حبيت نقول لكم اني بزاف توحشتكم وتوحشت حتى واش تكتبوا لي في التعاليق ونقراهم، وتوحشت تشجيعكم ليا، وان شاء الله يا ربي تشوفوني في فيديوهات جاية. نتمنى تشتركوا في القناة اذا اول مرة تدخلوا ليها، تحطوا لي تعليق و like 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 la vidéo. نتلاقاو في فيديو جديد ان شاء الله، ومع السلامة.